اهم خبر اوهان کي ڏيون ته سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته عثمان مرزا ۽ جتوئي ڪيس اسان جي نظام انصاف لاء چئلينج آهن، هي ڪيس روز جي بنياد تي ڇو نه ٿا هلن؟ فواد چوڌري ٽوئيٽ ڪندي چيو ته هنن ڪيسن کي عام طرح ڇو ورتو پيو وڃي؟ پراسيڪيوشن ۽ عدالت کي پنهنجي ذميواري نڀائڻ گهرجي. فواد چوڌري چيو ته هنن ڪيسن کي منطقي انجام تي پهچائڻ رياست جو فرض آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته عثمان مرزا ۽ جتوئي ڪيس اسان جي نظام انصاف لاء چئلينج آهن، هي ڪيس روز جي بنياد تي ڇو نٿا هلن؟ فواد چوڌري ٽوئيٽ ڪندي چيو ته هنن ڪيسن کي عام طرح ڇو ورتو پيو وڃي؟ پراسيڪيوشن ۽ عدالت کي پنهنجي ذميواري نڀائڻ گهرجي. فواد چوڌري چيو ته هنن ڪيسن کي منطقي انجام تي پهچائڻ رياست جو فرض آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، سڌ سماء واري وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته عثمان مرزا ۽ جتوئي ڪيس اسان جي نظام انصاف لاء چئلينج آهن، هي ڪيس روز جي بنياد تي ڇو نٿا هلن؟ فواد چوڌري ٽوئيٽ ڪندي چيو ته هنن ڪيسن کي عام طرح ڇو ورتو پيو وڃي؟ پراسيڪيوشن ۽ عدالت کي پنهنجي ذميواري نڀائڻ گهرجي. فواد چوڌري چيو ته هنن ڪيسن کي منطقي انجام تي پهچائڻ رياست جو فرض آهي.